الفينومين ديليكتريزاسيون. احنا لا ديرنيير فوا شفنا الفينومين ديليكتريزاسيون. اليوم مش باش نكونوا ديتايي برشا، مي باش نشوفوا ليسونسيال دو كور اللي عملناه لا ديرنيير فوا. دونك باش نعملوا سو فورم درابيل ان كيسيام كيستيونات، وانتم باش تحاولوا باش تجاوبوني باش نشوف ميزا نيفو للحاجات اللي شفناهم لا ديرنيير فوا. دونك اون فا كومونسي بار ديفينيسيون دان كور الكتريزي. شكون يبدا يعطينا ديفينيسيون دان كور الكتريزي؟ بالطبيعه قلنا ان كور الكتريزي او ان كور شارجي. Un corps électrisé est un corps qui porte une charge électrique capable d'attirer des corps légers. Oui, c'est bien. Donc, un corps électrisé est un corps qui porte des charges électriques. قلنا هذه définition suffisante باش نستعملها، والا نجموا نزيدوا معها انه un corps électrisé ou chargé est un corps qui devient capable d'attirer des corps légers. d'attirer des corps légers. Donc هذا بالنسبه لنا ايش معناها un corps électrisé. والفينومين d'électrisation كما شفنا la dernière fois قلنا c'est un transfert d'électrons. وتنرجعوا له بعد شويه. Bon, quels sont les types de charges électriques؟ قداش فما من charge électrique وشنو هما les types de charges؟ Il y a deux types de charges électriques. اللي هما Charge négative et charge positive. Donc, il existe deux types de charges électriques, car les corps électrisés peuvent s'attirer ou repousser, comme on a vu la dernière fois l'expérience. Oui. Deux corps qui portent deux charges de même signe se repoussent. Deux corps qui portent deux charges de signes différents s'attirent. D'accord? Donc, par convention, les charges portées par les verres frottés avec la laine sont positives. Et on en déduit que les charges portées par les résines avec la laine sont négatives. Donc, هنا يكفي إنه نعرفوا الشارج de verre اللي هي positive ونقربوا منه أي كور آخر إذا كان فما répulsion même signe، إذا كان attraction signe contraire. Donc، فما في l'électrisation شفنا plusieurs modes d'électrisation. قداش فما من مود ساعة نبداو؟ Il y a trois modes. Trois modes d'électrisation. Donc, quels sont les modes d'électrisation? Par frottement, par contact et par influence. Donc, c'est bien. جابت comme ça. Donc, فما trois modes. Je نبدا نفسر شويه le principe du fonctionnement تاع l'électrisation. Donc, فما l'électrisation par frottement. L'électrisation par frottement résulte d'un transfert d'électrons d'un corps à un autre. Un corps chargé positif possède un défaut de charge, ou un corps chargé négatif possède un excès de charge. Donc, l'électrisation par frottement, il y a un corps qui va arracher les électrons de l'autre corps. Donc, nous voyons في الفان تاع الفروتمون باش نلقاو un corps qui est chargé positivement et un autre corps qui sera chargé négativement. واحد يربح واحد يخسر les électrons. D'accord? Donc, électrisation par contact maintenant. Donc, l'électrisation par contact هو انه les deux corps sont en contact. الحاجه الثانيه يلزم un corps qui est chargé, l'autre qui n'est pas chargé. Donc, quand un corps électrisé A est en contact avec un autre corps B initialement neutre, ce dernier s'électrise, devient porteur d'une charge de même signe que celle du corps A. Axe le frottement charge positive le corps A, charge négative le corps B, alors que l'électrisation par contact, les deux possèdent le même signe de charge. Troisième mode d'électrisation, اللي هو الكتريزاسيون بار انفلونس، وحكينا عليه شويه وشويه ما كنتش فاهمينها بالباهي لا ديرنيير فوا. L'électrisation par influence résulte de la dissymétrie de la répartition des électrons dans un corps lorsqu'il subit l'influence d'un corps chargé. Donc, ايش معنى هذا؟ احنا نعرفوا انه الكور initialement neutre il possède autant de charges positives que de charges négatives. كي نقرب منه par exemple un corps qui est chargé positivement, il va attirer les charges négatives et repousser les charges positif. يولي يخلق un dissymétrie، معناها تولي بارتي كي شارجي نيجاتيفمون وبارتي كي شارجي بوزيتيفمون، عكس اللي شفناه بالنسبه للفروتمون وبالنسبه للكونتاكت. دونك هذا التروزيام مود دانفلونس ونشوفوه بالباهي في الالكتروسكوب اللي هو ستين ماشين بور ديتكتي لو كور الكتريزي. انتربريتاسيون ميكروسكوبيك دو فينومين ديلكتريزاسيون شفناها زاد لا ديرنيير فوا، وهنا باش نحكي شويه على خاطر سي انتريسون البارتي الثانيه. دونك نشوفوا هنا انه وقت اللي نعملوا الفروتمون البي في سي par exemple il va arracher les électrons de la laine. Donc le PVC va gagner les électrons alors que la laine va perdre les électrons. Celui qui gagne les électrons يولي عنده un excès et par suite il sera chargé négativement. Celui qui perd les électrons يولي عنده un défaut de charge et par suite il sera chargé positivement. Donc
هذا بالنسبه للانتربريتاسيون. شفنا النوسيون دو شارج الكتريك، قلنا لا شارج الكتريك est une grandeur mesurable. Elle peut être positive ou négative, on la note Q. Elle est exprimée en colonne du symbole C. La plus petite particule chargée qui porte la charge élémentaire est appelée électron. والشارج هذه 1,6 10-19 كولون، والشارج دان الكترون اللي نيجاتيف. الوغ كو بالنسبه للكور الاخرين ينجموا يكونوا نيجاتيف والا بوزيتيف بحسب عندهم ان اكسي والا ديفو دي شارج. اللي ما شفناش لا ديرنيير فوا اون فا كومونسي مانتنون لي كوندكتور اي لي زيزولون. دونك في لي كوندكتور ولي زيزولون نبدا بالايزولون. هي الكلمه ماشي النواقل والعوازل اللي شفتها في السيتيام اني مي حكينا عليها في الالكتريسيتي، اليوم مش نحكيو عليها في لي زيليكترون. C'est une substance qui accumule les charges à l'endroit où on les frotte. ايش معناها؟ معناها وقت نعملوا الالكتريزاسيون احنا اون فروت، باغ اكزومبل اون فروت في اللوندروا هذا هنا باش تولي شارجي نيجاتيفمون، لي زيليكترون يقعدوا غادي ما يتحركوش. دونك بالنسبه للانيزولون ما يتحركوش. بالنسبه للان كوندكتور لي زيليكترون كي نعملوا الفروتمون في البوزيسيون هذه يتحولوا في البلايص الكل كاين. في لي زيكسبيريونس عاده نخدموا بالبي في سي والا الراجل اون بلاستيك والواحد. السؤال نحب نساله اسكو بو يوتيليزي اون راجل باغ اكزومبل اون كويفر والا اون فير بور فير ليكسبيريونس ديليكتريزاسيون؟ Oui, on peut. On peut. Est-ce qu'on peut visualiser l'expérience d'électrisation en utilisant le fer? Marie. Oui, on peut. À mon avis, on peut. On peut, mais est-ce qu'on peut voir l'électrisation? معناها بعباره اخرى وقت اللي تعمل الفروتمون ونقربوه من لي كور ليجي، est-ce qu'on peut visualiser la réaction avec les corps légers? Non. علاش؟ Oui, on peut, car il peut attirer les corps légers, le fer. عبد الوهاب؟ وي مسيو. قلت لي وي ونو اش معناها؟ على الكيستيون الاولى اللي انت قلت. اي قلت لك وي. وي ونو علاش؟ معناها فهمت شنو الكيستيون تاعي؟ قلت نعاودوا الاكسبيريونس اللي عملناها من الاول بكل كان تاع الفروتمون. اون يوتيليز ان باتون دي بونيت، ان باتون دي بليكسيغلاس، لو فير اتسيتيرا. في حتى مره ما قلت نستعملوا الكويفر والا الفير والواحد بور فير الاكسبيريونس. لا كيستيون مانتنو اسكو اكسبري انه ما قلتش هذوما والا عادي معناها نجموا نستعملوهم؟ قلت لي نو، فما شكون اللي قال لي وي. معناها نجموا نستعملوا الكويفر. نجموا نستعملوا اما ما نجموش نشوفوا الانتراكسيون. علاش؟ خاطرو ايزولون كوندكتور. C'est un conducteur. En réalité, le phénomène d'électrisation ici, mais on ne peut pas le voir. Tout simplement, il va gagner des électrons, il va le perdre très rapidement. انت تظلي شاده بيدك الباطون en cuivre، les électrons من الكويفر باش يتعدى اترافير لو كور، وهذا الفينومين اللي باش نحكي عليه توا الفينومين دي ديشارج. معناها اللي ربحوا الشارج اللي ربحهم باش يخسرهم، وهذا بنسميوه احنا الفينومين دو ديشارج. وهنا باش نبدا نحكي على الفينومين دي ديشارج. دونك pourquoi reçoit-on parfois une décharge électrique en touchant une poignée de porte؟ مثلا تضلي في الدار انت وتضلي ماشيه تمس البوانيه نتاع البورت تحس وكانه فما ضوء ولا كورون ضربك، والا مثلا تضلي قاعد على كرسي بلاستيك ويجي يسلم عليك واحد تحس انه كانه فما ان كورون. دونك هذا يفسر الفينومين ديليكتريزاسيون. دونك احنا كنشوفوها الاكسبيريونس شنو اللي يصير. سي تي بورت دي شوسور، هي الاختلاف حتى في الشوسور اللي باش تستعملهم. محمد امين؟ كويفر بوزيتيف. نعم. قلت لي الكويفر شارجي نيجاتيفمون. نو قلت راهو ينجم يكون بوزيتيف والا نيجاتيف. المشكله ما نستعملوش الكويفر والفير على خاطر رابيدمون يخسر الشارج، رابيدمون يخسر الشارج نتاعو، وهيك نخسروا الفينومين نتاعنا. تاكوردو؟ هذاك علاش ما نجموش نستعملوا الكويفر، خاطر ما نجموش نشوفوا الشارج. نرجع الفينومين دي ديشارج. قل سي تي بور دي شوسور دي كوير، لي تابي arrache des électrons de tes chaussures et tu deviendras chargé positivement. معناها في المارش اللي قاعد يعمل فيه هنا يعمل في الفروتمون، وكي يعمل في الفروتمون معناها فما ان ترانسفير ديليكترون بين التابي وبين الشوسور. شو يولي هنا؟ يولي الكور نتاع الشخص يولي شارجي. دونك هو باش يولي شارجي البورت دي شارج بوزيتيف. كي يمس البوانيه نتاع الباب اللي هي هذه بالنسبه لنا كوندكتور، شنو باش يعملوا؟ لانتراكسيون اونتر لي شارج البوزيتيف فون ريبوسي لي بوزيتيف اي اتيري لي نيجاتيف. فك اللحظه نتاع الباساج نتاع لي شارج من كور الكور دونك غادي باش يوقع ديشارج الكتريك. يعقوب؟
مسيو خلطت توا انا نجم نسيتني برشا. لا جوست نعملوا في رابيل للي عملناه لا ديرنيير فوا، مي تو بدينا في الديشارج الكتريك. هذه البارتي جديده على لا ديرنيير فوا. هو نعاود رابيدمون قلت فيها البارتي هذه، قلت انه الشخص كي يبدا يمشي في بلاصه كذا اللي في طقس سخون كيما تو الصيف، يوقف في المشي نتاعو هو لابس شوسور يعمل في فروتمون مع التابي. الفروتمون قلنا يعمل فينومين ديليكتريزاسيون، دونك لو شوسور التابي فا اراشي لي زيليكترون من الشوسور نتاع سيت بيرسون، اي بار سويت الشخص هذا باش يولي شارجي، معناه يولي بورتور دو شارج بوزيتيف. شفتوا دي شارج بوزيتيف ولا دو كيل توش البوانيي نتاع البورت اللي هي نوتر، لو بلوس ريبوس لي شارج بوزيتيف اي اتير لي شارج نيجاتيف. في اللحظه هذيك يوقع لا ديشارج، غادي وين نحسوا انه فما كي شوك الكتريك باش توقع. داكوردو كيف سي تي بورت دي بوت دو كاوتشو، لي بوت اراش لي زيليكترون دي تابي اي تو ديفيندرا شارجي نيجاتيفمون. معناها عكس هذه، يولي التابي هي البوزيتيف والبيرسون يهز شارج نيجاتيف، وهنا يوقع الديشارج. في كل الحالات d'une façon ou une autre tu ressentiras le choc électrique avec les mêmes intensités. donc هذا الفينومين نسميوه فينومين دو ديشارج الكتريك، معناها بالعربي التفريغ، يكون حامل لشحنه كهربائيه وباش يفرغها اترافير ان اوتر كور. الفينومين دو ديشارج نجموا نشوفوه في حاجه اخرى ناتوريل اللي هي لافودر، البرق والرعد. دونك c'est un éclair de lumière vive causé par la décharge d'électricité entre le nuage ou entre le nuage et le sol. خاطر فما نوعين من اللي فودر، فما اللي تتشاف في السماء كهو، وفما زاد اللي تنجم تهبط للارض. شنو اللي يخليها تعمل اللي فودر هذه؟ هو انه السحاب نياج عنده ديشارج بوزيتيف وديشارج نيجاتيف، وبالنسبه للتير زاد عنده ديشارج بوزيتيف. دونك هنا نشوف بوزيتيف charge positif au sommet du nuage, charge négative à la base du nuage ou charge positive au sol. Donc négatif positif يعملوا interaction، négatif positif يعملوا interaction et par suite les foudres كيفاش تشوفوهم ينجموا يكونوا الفوق دونك بوزيتيف والنيجاتيف كيما ينجموا يكونوا نياج. دونك هذا زاد فينومين دو ديشارج الكتريك. دونك جلوبالمون هذا شنو البارتيات اللي حبينا نحكيو عليهم واللي نذكروهم من لا ديرنيير فوا، وكان فما حاجه باش نشوفها في البارتي الثانيه اللي هي السري. هنا باش نسال اسكو السيري وصلتكم كل وشفتها وخدمتها ولا لا؟ وي دونك فينومين ديليكتريزاسيون السيري نتاعنا قلنا اللي بديناه لا ديرنيير فوا. دونك باش نبداو بالاكزرسيس نيميرو 1. دونك في الاكزرسيس نيميرو 1 قلت لكم راهو لينونسي باش نلقاوها مكتوبه عندنا كيما تشوفوا هنا، جوست اللي ما عندوش السيري يعاود يهبط للجروب نتاع الفيسبوك تلقاها غادي كاين السيري والكوريكسيون باش تشوفها تو. بون دونك باش نخدموها مع بعضنا السيري. Donc, في l'exercice 1, vous allez compléter les phrases. Vous allez compléter les phrases. Donc, نبدأ بالفراز الأولانية. Une matière attire le corps léger. Une matière attire le corps léger. Monsieur. Ahmed. Non. Mariam. Monsieur, une matière électrisée attire les corps légers. Voilà, c'est bien. Donc, c'est bien. Yacoub, موافق؟ اي مسيو الا نقولوا une matière chargée. Chargée, Marine. Électrisée. Électrisée. Donc, une matière donc chargée ou elle نقولوا électrisée attire le corps léger. Attire le corps léger. Donc, deuxième phrase. Un corps électrisé par frottement porte une. Si elle est localisée, alors il est dit. Donc, Yacoub. Donc, un corps électrisé par frottement porte une. Si elle est localisée, alors il est dit. Monsieur. Oui, Marie. Un corps électrisé par frottement porte une charge. Si elle est localisée, alors il est dit positif. وتنجمش تكون négatif. Non, car elle est localisée. Localisée. Non. كلمة لوكاليزي ساخن نفهموا فيها. لوكاليزي معناها نرجع شوية لبكري للرابيل اللي عملناه. لوكاليزي معناها تقعد في البلاصة اللي عملنا فيها الفروتمون. معناها ما عندهاش علاقة بالبوزيتيف والنيجاتيف. الكلمة الأولى سي بون صحيحة؟ دونك لحظة برك يا يعقوب. وي يعقوب. وي. قلت له j'ai pas compris. مسيو على الثانية. ثانية. ستاتيك معناها ستاتيك هذه ونشوف الكورسور.
في الالكتريزاسيون فما الكور نتاعنا لورسكون فروت باغ اكزومبل ان كور ا بار ان كور بي واحد يربح دي زيليكترون واحد يخسر لي زيليكترون هيك ولا لوندروا وين يوقع الفروتمون غادي باش يكونوا لي زيليكترون كي يكون عندنا ان ايزولون لي زيليكترون باش يقعدوا في البقعه هذيك ما يتحركوش بما انه ما يتحركوش نقولوا الكورون ستاتيك معناها الكورون ما تتحركش الكورون تقعد في بلاصتها فهمتش معناها كورون ستاتيك في الالكتريزاسيون احنا نقولوا الالكتريزاسيون هو فينومين تاع الالكتريسيتي ستاتيك هي انه الشارج ما يتحركوش من لوندروا اللي توقع فيه الفروتمون داكوردو فهمت هذاك علاش معناها قال لنا لوكاليزي صحيح كلمه لوكاليزي هذاك علاش ستاتيك معناها اذا كان نعمل فروتمون في البوان ا لي شارج يقعدوا في البوان ا ما يتحركوش من البوان ا داكوردو وخاصه وقت اللي نستعمل ان ايزولون Je passe au troisième phrase. Donc, un corps chargé positivement est un corps qui possède un quoi? Un Madame. défaut de charge. Madame, donc la phrase suivante. Donc, deux charges du même signe en interaction, elles se repoussent. Deux charges du signe contraire sont en interaction, donc elles s'attirent. Donc, elles s'attirent. Donc, exercice chouette. Donc, on va passer maintenant à l'exercice 2. Donc, on va commencer par l'exercice 2. Donc, l'exercice 2, à l'aide d'un bâton de verre frotté avec un tissu en laine, on touche la boule d'un pendule électrostatique. Elle s'électrise. Elle s'électrise, c'est pas électrisé. Donc, voir figure 1. Donc, je vais vous montrer la figure. Donc, هذه بالنسبة لنا الفيجور A. بالنسبة للفيجور 2, on va le voir في les questions G. Première question, quel est le mode d'électrisation de la boule? Quel est le mode d'électrisation de la boule? Par contact. Par frottement. Par frottement. Contact. Par frottement. المؤكد إنه نسمع في contact ونسمع في frottement. Donc, on va prendre la réponse avec justification. اللي شو يقول frottement شو يقول لي منين نفهم اللي هو frottement اللي بالcontact يقول لي منين نفهم اللي هو par contact. Donc, je vais commencer par contact. Par contact. Pourquoi? Car la boule touche la boule de pendule touche le bâton. C'est bien. Donc, le mot touche. Donc, à l'aide d'un bâton en verre, frotté avec un tissu en laine, on touche. Donc, le verre frotté, le verre est un corps chargé, mis en contact avec la boule initialement neutre, donc, et la boule devient par suite chargée. Donc, le touche nous montre que le mode d'électrisation, c'est un mode par contact. Donc, la boule devient chargée lorsqu'elle touche les bâtons en verre frottés. Donc, le mode d'électrisation est par contact. Deuxième question. Quel est le signe de charge? Le signe de la charge porté par la boule. Justifiez la réponse. Quel est le signe de charge porté par la boule? Justifiez. Quand la boule devient chargée, donc elle va prendre positif. Positif. Donc, nous avons positif. Oui. La justification maintenant. Car le bâton en ébonite est chargé négativement. Le bâton de verre est chargé positivement. On sait que le verre porte une charge positive, alors la boule aura le même signe de charge qui est positif. Donc, le signe de charge de la boule est positif, car le signe de la charge de verre est positif. Un corps A neutre est chargé par contact avec un corps B devient porteur de charge du même signe que le corps B. C'est bon? Oui. Question 3. La boule possède un excès ou un défaut des électrons. Pour le défaut d'électrons, le défaut de charge. Monsieur. Oui. La boule perd des électrons, alors il y a un défaut de charge. Voilà, elle perd. Car elle est positive, elle devient positive. Le bâton a arraché ses électrons. Donc, c'est bien. Donc, on donc, la boule est chargée positive. Donc, elle possède un défaut de charge, car elle va perdre des électrons. Donc, la boule est chargée positivement, donc elle a perdu des électrons. Donc, elle possède un défaut de charge. Voilà.
Voilà. Quatrième question. Quelle est l'essence des transferts des électrons au cours de l'électrisation de la boule? احنا اتفقنا من السيونس اللي فاتت هو انه l'électrisation c'est un phénomène de transfert d'électrons. وكي نقول transfert معناها من الى. Donc question 4, quelle est l'essence des transferts? احنا عندنا هنا الفير وعندنا الفير والبول d'une pendule. Donc il demande l'essence, est-ce que les électrons passent من الفير للبندول والا من البندول للفير؟ Monsieur, Oui, allez-y Marie. puisque le bâton est positif et la boule est neutre, alors le bâton de verre arrache les électrons de la boule pour qu'elle devienne positive. Donc, le sens d'électrisation de la boule vers le bâton de verre. Oui, mais l'explication مش واضحة. احنا la dernière fois كان Monsieur, la boule est neutre. Elle a des électrons et des positifs aussi, le même nombre. Donc, le bâton de verre arrache les électrons négatifs de la boule. هي الاشكاليه انه في بعض الاحيان تنجم تغلط في هذه. la dernière fois عطيتكم استيس صغيره وقلت لك باش تعرفوا السونس. شنو قلت لكم؟ قلت لكم ديما شوفوا اخر كور ولا شارجي. شكون اخر كور ولا شارجي عندنا هنا؟ لابول. شنو هي الشارج نتاعها؟ بوزيتيف. دونك وزدنا احنا في التروازيامون كان شفتوا في التروازيام نرجع للتروازيامون اللي بوزيتيف دونك ال بوسيد ان ديفو دي شارج. كي نقولوا ديفو دي شارج معناها elle a perdu elle perd les électrons. معناها بويسك هي elle perd donc les électrons باش يمشيو من البول vers le bâton de verre. واضح. دونك ديما الريزونمون جوستيفيكاسيون خمم ديما نمشيو ديريكتومون للكور الدرنيير كور يكون شارجي. Donc, la boule est chargée positivement, donc elle a perdu des électrons. Donc, elle possède un défaut de charge. Et madame, elle perd des électrons, maintenant les électrons, donc l'essence du transfert des électrons est de la boule vers les bâtons de verre. C'est clair? Clair. Oui. Oui. Ben, je passe aux cinquième question. Quelle soit la figure 2. Dire quel est le signe de charge porté par les bâtons d'ébonite et expliquer. تذكرها الفيجور 2 نرجع لها. هاي الفيجور 2 هذه الفيجور 2 نتاعنا عندنا هاي البول كي شارجي وقربنا منها ليبونيت. واضح. دونك الملاحظه الاولى نجموا نشوفها انه فما اتراكسيون هنا. شفتوا اتراكسيون ولا؟ دونك هي الديموند نجموا دونك dire quel est le signe de la charge porté par les bâtons d'ébonite. Monsieur. Oui. Mariam. Puisqu'il y a une attraction, alors la boule et le bâton d'ébonite n'ont pas le même signe de charge. Oui. Et puisque la boule a une charge positive, alors l'ébonite a une charge négative. Voilà, c'est bien. Nour Saad Azad, c'est bien. Donc, réponse راهي ماهيش كافي انه نقولوا نيجاتيف ولا بوزيتيف. ولا جوستيفيكاسيون والاكسبليكاسيون هي المهمه. Donc, نحاولوا ديما il faut expliquer. Donc, d'après la figure 2, il y a une attraction. كلمة attraction تدل على إنه les deux signes portés par l'ébonite et le boule sont différents. Donc la boule et l'ébonite portent deux charges, deux signes différents. Et puisque la boule est chargée positivement, donc l'ébonite est chargée négativement. Négativement. Donc c'est bon. إذا كان l'exercice 2 c'est clair, on passe à l'exercice 3. Par contact avec un bâton d'ébonite frotté, كلمة ébonite frottée معناها l'ébonite est chargée. Avec un pot de chat, donc ZE, un pendule électrique à cuir, une charge égale en valeur absolue 10 moins 9 coulombs. 10 moins 9, donc عطانا الشارج نتاعنا اللي هي 10 moins 9 coulombs. Quel est le mode d'électrisation de la pendule? Par contact. Donc par contact. Par contact. Donc واضح انها par contact. Donc le mode d'électrisation est par contact. Donc PTB, quel est le signe de la charge du pendule, sachant que l'ébonite est chargée négativement? Quel est le signe de la charge? Négative. Explication? Négative. Car le mode d'électrisation est par contact. Donc, la pendule sera chargée négativement. Voilà, c'est bien.
دونك المود ديليكتريزاسيون هو اللي يحدد لنا السيني دو شارج. كان جات بار فروتمون اذا كان الاولى بوزيتيف راهي الثانيه نيجاتيف، ما عندهمش نفس السيني. بالكونتاكت يكونوا عندهم نفس. دونك هنا عندنا لو سيني دو لا شارج دي بوندول اي نيجاتيف كار لو سيني دو شارج دي ليبونيت اي نيجاتيف. وعندنا حاجه اخرى ان كور ا نوتر اي شارجي بار كونتاكت افيك ان اوتر كور بي دونك ديفيان بورتور دو شارج دو ميم سيني كو لو كور بي. يكفي في الاكسبليكاسيون تقول انه ليبونيت اي شارجي نيجاتيفمون اي لو مود ديليكتريزاسيون اي بار كونتاكت. جوستيفيكاسيون تولي سافا. داكور. احنا كيفاش عرفنا اللي المود ديليكتريزاسيون بار كونتاكت؟ عرفناه من الكيستيون نيميرو 1 خاطر هو اون فا ديدوير هنا. السؤال الاولاني كان لي لو مود ديليكتريزاسيون دو لا بوندول. ديما تقرا لا ريبونس تلقاها في الدوني. دونك كنعاود نقرا الدوني بار كونتاكت افيك ان باتون دي بونيت فروتي. كلمه الفروتي ترجع لبونيت، معناها هنا كان ينجم يحصلنا بكيستيون مثلا يقول لنا مش كالي لي مود ديليكتريزاسيون دي بوندول، وانما يقول لنا كالي لي مود ديليكتريزاسيون دي لي بونيت. وي فهمت. دونك كالي لي مود ديليكتريزاسيون دي لي بونيت؟ Par frottement. بار فروتمون. دونك كلمه فروتمون اللي موجوده في الدوني ترجع على لي بونيت. دونك لي بونيت اي شارجي بار فروتمون الور كو بالنسبه الباتون البوندول elle est chargée par contact. Donc par contact avec un bâton de bonite frotté avec un pot de chat, un pendule électriquement neutre يولي هو زاد chargé. Donc le mode d'électrisation est par contact. C'est bon Yacoub? Oui monsieur. Ben, question C, قال au cours du contact y a-t-il transfert d'électrons de l'ébonite vers les pendules ou inversement? Donc ديما هنا نلوج على le sens du transfert d'électrons. monsieur اخر حاجه معناها نصير عندنا البوندول. Ben, اخر حاجه شارجي هي البوندول. Donc on va Négatif, le pendule. البوندول elle est chargée négative. معناتها elle gagne. Donc elle gagne. Donc madame هي négatif معناها عندها un excès de Un charge. excès de charge معناتها elle واللي gagne. عنده un excès donc عنده gain. Donc il gagne. madame elle gagne معناها هي اللي باش تربح. Donc البوندول va gagner et par suite باش يكون ملا من لي بونيت من لي بونيت للبوندول. واضح؟ Oui. اللي مش واضح يقول لي. Donc la pendule initialement neutre devient chargée par contact avec les bonites frottées. Donc c'est un phénomène d'électrisation d'où il y a un transfert d'électrons entre les bonites et la pendule. Donc trois phrases هذوما باش يجاوبوا على الجزء الاول تاع السؤال خاطر au cours du contact y a-t-il un transfert. Pour montrer انه فما un transfert d'électrons يكفي démontrer انه فما les phénomènes d'électrisation. خاطر نعرفوا انه الفينومين d'électrisation هو c'est un transfert d'électrons. La partie الثانية de la réponse, d'autre part, la pendule porte une charge négative, donc elle possède un excès de charge, donc il y a un gain d'électrons, madame هي تربح les électrons, donc le sens du transfert d'électrons est de l'ébonite vers le pendule. Voilà. Donc on passe aux questions suivantes. Combien d'électrons ont été transférés? احنا ما قلنا فما transfert d'électrons. Oui. قداش فما من électrons qui ont été transférés? Le Q égale à 10 à la puissance moins 9 coulombs. Hein? Sur le E, il y a moins 1,6 fois 10 à la puissance moins 19 coulombs. Oui, قداش تطلع؟ 10 قوة ناقص 10 كولوم. فما الواحد فاصل 6 هذيك قاعدة. اي مش تقسم 1 على 1.6. بون لو بروبليم مش في الكالكول بعد نرجعوا له ونعملوه. مي فما ان اوتر بروبليم. شوفوا هنا تبعوا معايا مليح. احنا هنا بالنسبه لنا اول حاجه الفو فوار لا شارج دي بوندول خاطر كان ترجعوا لينونسي قال لنا لا فالور ابسولو. شفتوا هنا اون شارج ايغال اون فالور ابسولو 10 موان 9 كولون. معناها ما حددناش السيني دو شارج دو لا بوندول. D'accord. Donc, أول حاجة هنا شو باش نعمل؟ signe de la charge du pendule est négatif. Donc, en réalité, le Q égale مش 10 exposant moins 9 وإنما moins 10 exposant moins 9 coulomb. مش قلقني الموا هذا. كان نخدم خدمة صحيحة تولي ما عادش تقلقني. D'autre part, on a Q aquatigale, l'expression de Q aquatigale. احنا كان تذكروا la dernière fois قلنا plus ou moins n fois E. كان charge positif نحطوا plus, كان charge négatif نحطوا moins. Puisque le pendule est chargé négativement, donc Q égale moins N fois E. C'est-à-dire que le N égale moins Q sur E. Donc le N égale moins, le Q est moins 10 exposant moins 9, donc moins 10 exposant moins 9 sur 1,6 10 moins 19. Le moins اللي جاي من الشارج مع le moins اللي نتاع ال N
يتنحاو الاثنين الريزولتا في الاخر بكل كاف شكون ان نومبر بوزيتيف على خاطر النومبر ما ينجم يكون كان بوزيتيف دونك نومبر ايكال 0.625 10 اكسبوزون 10 الكترون. مسيو وي يخي النومبر وي قصدت حبيت نشوف يساوي ان انتي ناتوريل يخي ريتها 10 و على بويسونس دو 10 كي نحيو الفاصل تطلع معناها ان انتي ناتوريل صحيح تنحي الفاصل وتزيد 7 صفار. وي كي نكتبوا 10 اكسبوزون 10 دونك تولي 625 وزيدها 7 صفار. باهي exercice 4. Donc, un bâton d'ébonite frotté par la fourrure a une charge Q qui est égale à moins 4,8 10 moins 19 coulombs. Donc, on a l'ébonite. فما دي مو كلي موجودين في لونسي كلمه ايبونيت فروتي دونك فروتي زاد عندها سي مو كلي في الخدمه نتاعنا دونك اون فا لو فوار بعدين. دونك باش نبدا بالكيستيون نيميرو 1 قال فات ان شيما دي ليكسبيريونس اي ريبريزونتي لي ترانسفير ديليكترون كي ا لو. دونك هنا اون فا ريبريزونتي اول حاجه قال فروتي دونك هنا باش نحكي على الفينومين ديليكتريزاسيون بار فروتمون. باهي باش نعمل جوست ان شيما صغير لكن هو اهم حاجه في الشيما هذا هو السونس دي ترانسفير معناها السونس نتاع لي زيليكترون منين يمشيو. دونك نشوف الشارج نتاعنا اللي نيجاتيف نعمل ريزونمون شارج نيجاتيف دونك ليبونيت علاش على خاطر ليبونيت اللي شارجي نيجاتيفمون دونك عنده ان اكسي دو شارج دونك il va gagner دونك الشيما نتاعنا مالا باش يكون هذا الشيما نتاعنا دونك عندنا اللين والا عندنا الفورور دونك لي زيليكترون باش يمشيو في السونس هذايا بار سويت تو بعد نشوفوا في بقيه الكيستيون انه ليبونيت يصير شارجي نيجاتيفمون على خاطر هو ربح والفورور خسر دونك il va être chargé positivement. Question 2. Précisez tout en le justifiant si les bâtons d'ébonite a gagné ou a perdu des électrons. Donc احنا في الريبريزونطاسيون الاولى حكينا عليها. مي نسمع لا جوستيفيكاسيون. دونك مسيو مريم. Puisque le transfert des électrons de la laine jusqu'au bâton, alors le bâton d'ébonite a gagné des électrons. Oui, فماش autre justification نجمو نستعملها. Par frottement, la laine est chargée, mais le bâton est neutre. لكن ما توصلناش. نحكي معناها كي تعمل جوستيفيكاسيون تستعمل فيها الدوني. احنا الدوني الوحيده اللي عطاها لنا هو عطانا الشارج كيو نيجاتيف. كيو اللي نيجاتيف. ايش معناها كيو نيجاتيف؟ معناتها لو باتون بورت اون شارج نيجاتيف. معناتها الى ان اكسي دو شارج. سي بيان دونك عنده اكس. فوالا دونك شفت لي مو يمشوا مع بعضهم دونك الفراز اللي شفناها دونك شارج نيجاتيف اكسي دو شارج دونك غان دونك مال هنا la réponse تاعنا باش تكون جوستيفي ننطلقوا من signe de charge de Q. Donc Q égale à moins 4,8 10 moins 19 coulombs. Elle est négative. Donc l'ébonite possède un excès de charge. Donc l'ébonite a gagné des électrons. La question suivante, calculer le nombre n d'électrons gagnés ou perdus par le bâton d'ébonite. ديما هنا نرد بالي من حاجه هو انه الشارج ديما الكيو خاطر اذا كان ما تردش بالك من الشارج في بعض الاحيان فما مو باش يطلع لك النومبر نيجاتيف والنومبر ما يكونش نيجاتيف. ما يكونش شاعي. فوالا دونك ردوا بالنا. دونك قداش النومبر دو زيليكترون؟ Q égale à moins n fois E. علاش؟ N يساوي علاش؟ خاطر Q égale à نيجاتيف معناها Q نيجاتيف. Q نيجاتيف دونك لازم نحطوا moins n fois E. بيان عندي وصل. N égale à moins Q sur moins E égale à moins 4,8 fois 10 à la puissance moins 19 coulombs sur moins 1,6 fois 19 à la puissance 19 coulombs. Donc N égale à 3. ديما ماذا بيا نكتبوا بالطريقه كاسيون ديما سنسوا رواحكم انه نخدموا خدمه مش لا ريبونس هو المهم. دونك كيفاش نوصلوا للريبونس نتاعنا؟ دونك لو سيني دو شارج دي بوندول اي نيجاتيف معناها الكيو هي moins 4,8 10 moins 19 coulombs. D'autre part, puisque c'est négatif, donc malgré également charge. Donc je continue. Question suivante. On déduit les nombres. N' d'électrons gagnés ou perdus par les fourrures. 3. اللي عملنا في الكيستيون اللي قبله هو النومبر d'électrons gagnés ou perdus par le bâton d'ébonite. Cherche les nombres gagnés ou perdus par la fourrure. Mariam, قداش؟ Le même nombre, 3. Parce que 3.
هو علاش؟ Parce que le perdu. bâton ébonite a pris Le bâton d'ébonite a pris le même nombre. Donc, il perd le même nombre. معناتها les nombres des électrons اللي خداهم l'ébonite هما بيدهم اللي نقصوا لهم نتاع اللي. علاش يبير لي ميم نومبر؟ علاش يعني ميم نومبر؟ Le bâton d'ébonite est négatif. Donc, il possède un excès de charge. Donc, il gagne des électrons. والإلكترون هذوما 3. دونك قلت في الجوستيفيكاسيون ننطلق من الجمله الاولانيه لو فينومين ديليكتريزاسيون اي ان ترانسفير ديليكترون. كي نقول ترانسفير معناها فما غان و بيرت، معناها فما واحد يربح وواحد يخسر. دونك لو فيت انه فما ترانسفير اللي باش يربح، خاطر لي زيليكترون ما ينجموش يقعدوا مسيبين، دونك يلزم واحد يخسرهم وواحد يربح. هو ديجا الفروتمون ما يبدا فما ربح وخساره الا ما يكون فما ان كور كي فا بيردر وان اوتر كور كي فا غاني. دونك لي نومبر ديليكترون غاني بار لي بونيت ايغال او نومبر ديليكترون بيردو بار لي فورور. هذاك علاش النومبر باش يكون 3. داكور D'accord. ما تنساش فانا كيسيون نرجع لك يعقوب. Question 2. كيسيون 2. دونك رابيدمون نرجع كيسيون 2. قلنا في الكيسيون الاولانيه سي بون. في الكيسيون الثانيه بريسيزي تو اون جوستيفيون سي لي باتون دي بونيت ا غاني ولا بيردو دي الكترون. قلنا ديما باش نعرف اسكو الغاني ولا بير فما كلي 3 مو كلي اللي عندنا اكسي ديفو بوزيتيف نيجاتيف بير وغاني. دونك هذوما هما اللي عندنا. دونك انا اول حاجه نغزر الدوني هو عطاني الشارج. من الشارج نشوف السينين تاعي، نشوف انه كيو ايغال موان 88 10 موان 19 كولون الي نيجاتيف. بويسك الي نيجاتيف دونك لي بونيت بوسيد ان اكسي. مادام هي نيجاتيف مربوطه مع الاكسي، وباش يولي اكسي معناها عنده بالزايد. دونك الى غاني. كان جات الشارج كيو الي بوزيتيف يولي بوسيد ان ديفو، والديفو معناها بيرت. هذا بالنسبه للسؤال هذا. كالكولي لي نومبر ديليكترون غاني ولا بيردو. دونك ديما نردوا بالنا من السينه نتاع الشارج. دونك Q égale à moins 4,8 10 moins 19 donc elle est négative. donc القاعده تكتب Q égale à moins n fois E. كان جات Q بوزيتيف نولي نكتب Q égale à n fois E. donc N égale à moins Q sur E ونعوض جوست باللي فالور moins 4,8 10 moins 19 sur 1,6 10 moins 19. le moins تمشي مع le moins donc 3 électrons. الكيستيون سيفون قال اون ديدوير لي نومبر ديليكترون غاني ولا بيردو بار لي فورور. قلنا هنا جوست il faut mentionner انه عندي فينومين ديليكتريزاسيون. كي نقول فينومين ديليكتريزاسيون معناها ترانسفير ديليكترون، معناها فما انتقال من الالكترون من الفورور للبونيت والا العكس. دونك لي فينومين ديليكتريزاسيون ايتان ترانسفير ديليكترون. دونك لي نومبر ديليكترون غاني هو نفسه نومبر ديليكترون بيردو بار لي فورور. دونك اللي هو 3. واضح؟ واضح. L'exercice 5. Ben, قال en frottant une tige en plexiglas par un drap, la tige est alors électrisée. Qu'est-ce qu'un corps électrisé? Monsieur, شنو هاد par un drap؟ هو كي الفورور دونك قطعه من القماش باش نعملوا به الفروتمون. Encore, نور. monsieur. نجاوب. Allez-y. Un corps électrisé, c'est un corps frotté capable d'attirer des corps légers. اما جوست حاجه بركه مش لازم تقول فروتي باش تولي الديفينيسيون جينيرال، خاطر كان تربطها بفروتي ينجم الكتريزاسيون توقع بار كونتاكت ولا توقع بار انفلونس. داكور. دونك ان كور الكتريزي احنا شفنا فما 3 مود ديليكتريزاسيون اللي هما فروتمون كونتاكت و انفلونس. بون في الكان تاع الاكزرسيس نتاعنا اون ايتيليزي الفروتمون دونك تمشي صحيحه. مي فات اتونسيون راه كور الكتريزي نحكي دون لي كا جينيرال 3 مود ديليكتريزاسيون. دونك مش لازم تقول فروتي وانما تقول ان كور. Donc, un corps électrisé ou chargé est un corps qui porte des charges électriques. Ou c'est un corps après frottement, dans le cas de l'exercice interne, devient capable d'attirer les corps légers. Puisqu'il porte des charges, donc il est capable d'attirer des corps légers. Précisez le mode d'électrisation de la tige. Par frottement. Donc voilà. Donc le mode d'électrisation de la tige est par frottement. Troisièmement, sachant que la tige a reçu, c'est-à-dire gagné 12 électrons du drap. Elle a arraché du drap 12 électrons. Quel est le signe de charge porté par la tige? Négatif. Pourquoi? Car elle a gagné, donc il y a un défaut de charge, alors la charge est négative. Car elle a gagné des électrons. Il a gagné des électrons, alors il y a un défaut de charge, donc la charge est négative. Faites attention, gagner, ما تمشيش مع défaut.
تمشي مع excès. Excès de charge. D'accord? Donc, il a gagné Il a 12 excès électrons, d'électrons. c'est-à-dire il possède un excès, donc sa charge est Négatif. négative. Donc, sa charge, elle est négative. Donc, la tige a gagné des électrons. La tige a gagné des électrons. Donc, la charge portée des électrons du drap, donc il possède un excès de charge. Le signe de la charge portée par la tige, elle est négative. Je passe. Calculer la charge Q portée par la tige. Sachant qu'on donne E, la charge élémentaire, E égale à 1,6 Monsieur, Donc, calculer la charge. Allez-y. la charge est négative, donc E égale à moins 1 fois E égale à moins 12 fois 1,6 fois 10 moins 19 égale à moins 19,2 fois 10 à la puissance moins 19 coulombs. Voilà, c'est bien. Donc, خذيت بعين الاعتبار الشارج نتاعنا. دونك ديما فات اتونسيون ديما من السيني دو شارج، ديما راهي مشكلتنا في الكالكول هذا ديما السيني دو شارج. سيني دو شارج دي بوندو الانيجاتيف، لو كان ما طلعتش السيني من الاول راهو ما نجمش نحسبها، والا نحسب اون فالور ابسولو. اذا ما نعرفش السيني راه باش يولي كل شيء اون فالور ابسولو. دونك لو سيني دو شارج دي بوندو الانيجاتيف، دونك مادام هي نيجاتيف معناها الكيو تكتب موان ان فوا او. Quand jet positif, tu as les n fois E. Donc Q est égal à moins 12 fois 1,6 moins 19. Donc la charge Q est moins 19,2 10 moins 19 coulombs. Voilà. Donc déduire la charge Q' portée par le drap. 19,2 fois 10 positif, man. C'est bien. علاش على خاطر الالكتريزاسيون تاعنا سي اون الكتريزاسيون بار فروتمون. كان تتذكروا في الرابيل قلنا في الفروتمون واحد بوزيتيف لوتر باش يكون نيجاتيف، واحد نيجاتيف الاخر باش يكون بوزيتيف، ديما عكس بعض مش كيما الكونتاكت. دونك هنا بالنسبه لنا لا شارج الكتريزاسيون اونتر لا تيج اي لو درا في الجوستيفيكاسيون نظهر كلمه فروتمون. دونك الكتريزاسيون اونتر لا تيج اي لو درا اي بار فروتمون هي اللي تخلي لي دونك سي لا تيج اي شارجي نيجاتيفمون دونك لي درا اي شارجي بوزيتيفمون. كان نتخيلوا انه الالكتريزاسيون تاعنا اي بار كونتاكت تولي الكلام ما عادش يولي كيما هكا، يولي بار كونتاكت. اذا الاول بوزيتيف راهو الثاني بوزيتيف. سي بيان. دونك فات اتونسيون في الجوستيفيكاسيون نظهر المود دو الكتريزاسيون تاعنا. دونك الكتريزاسيون اونتر لا تيج اي لو درا اي بار فروتمون. دونك سي لا تيج اي شارجي نيجاتيفمون دونك لو درا اي porte une charge est chargé positivement. Donc Q' est égal puisque le charge l'autre charge est négative, donc on fait la valeur absolue, donc 19,2 10 moins 19 coulombs. Quatrièmement, on met la tige électrisée en contact avec une boule d'un pendule électrostatique, puis on approche la tige de la boule. On remarque que cette dernière est repoussée. Précisez le mode d'électrisation de la boule. Par contact. Par contact. Par contact. Nour. Contact. Oui, c'est par contact. ديما شوف في لي زيكزارسيس هذوما راهو المود ديليكتريزاسيون تلقاوه انتجري في وسط الدوني، ما تخموش برشا، راهو في وسط الدوني تلقاو دي مو كلي توضح لنا المود ديليكتريزاسيون تاعنا. هنا كنعاود نقرا اون مي لا تيج الكتريزي اون كونتاكت ولا كلمه توش. دونك اكسبليكي بوركوا لا بول اي ريبوسي. Monsieur, وي مريم. la boule est électrisée avec le tige par contact. Alors, elle a le même signe de charge porté par le tige, qui est négatif. Et puisqu'on a deux corps de même signe négatif, alors on aura une répulsion. Répulsion, donc c'est bien. Donc lorsqu'on approche la boule de la tige, il y a répulsion. Donc la tige et la boule portent deux charges de même signe. وبالنسبه لكلمه نيجاتيف خاطر احنا ديجا ورينا انه الالكتريزاسيون تاعنا est une électrisation par contact. C'est bon? Oui. C'est bon.